هايا الزاني لا ينكه إلا زانية أو مشركة والزانية لا ينكهها إلا زان أو مشرك خون اللين أجايب آية نتون أجايب آية أجايبات آية سلا إيرتو سلا برود برفتني ميودن دنيو غرتي بكتين ترابدت دامنا وانجا ربي سبحانه وتعالى الزاني إيرتي زناغوت لا ينكهها الزاني إيرا زناغوت لا ينكهها نمني فورنجر نمني سيهر منجر إسا غرتي منجر إلا زانية دبرتي غرتي أكا إسا زناغوت ملي أو مشركة الزاني إيرا زناغوت ديرتي زناغ ورغري وان جاري فسرن ديرتي لا ينكهها هذا نكاتا أزتي ترى تك زنا ورفسر جرا ورما نخاخاني فسر جرا الزاني إيرا زناغوتو لا ينكهها نمني زنا نتغر انجو إلا زانية دبرتو مغرتي أكا إسات زناغوتو زناغوت تفسيرتو كسي فسرن أو مشركة أما دبرتي مشركة تكا إسات زناغوتو تزناغوت تفسير ورتكوت الزاني إيرا زناغوتو لا ينكه هنفود إيرتي زناغوتو نفود إلا زانية إلا دبرتي كإساس زناغوتو قفا غرتي فود وهكذا يجو أو مشركة أما مشركة يجو دبرتي مشركة إذن دوبا غرتي نمني لما غرتي زنا ولي قد والزانية دبرتي زناغوتو لا ينكهها قيسي فورنجر دبرتي زناغوتو نمني فورنجر إلا زاني أكيسي يوتاتي مالي كاكيسي تغرتي زناغوتو يوتاتي مالي أو مشرك أما قربان مشركة غرتي يوتي مالي إذن أسر ما لغرتا وحرم ذلك على المؤمنين أكسن زناغو أسر مؤمن رتي حرام قولي ربي تاك نخا غرتي دبرتي زناغو نخا قولتون إلى مؤمن رتي نما مؤمن رتي دبرتي مؤمن رتي حرام قولي جرا الزاني لا ينكه إلا زانية يروي الدنيا غرتا شيخا كان غرتي بدي ولد دليني ورخين يودما كسي ولد جرو ودما ولد جرو نخانو قدن مرارا وتكرارا يرو هدو غرتي يرو هدو رادوبان حديث سيفيدا دورا حديث سيفيدا لا دوتي دورا عبارة كجولو كبد الزاني إيرتي زنا غوتو لا ينكه هنفود إلا زانية دبرتي زنا غوتو تكا إسام الانفود أو مشركة أما دبرتي مشركة صنفود والزانية دبرتي زنا غوتو سقاقال ما دليدو قمن ما دليدو دبرتين قمنا دليدو دبرتي سقاقال ما دليدو لا ينكهها نمني سيفود انجرو إلا زان مثلها قكسي ملي زاني قرتي سقاقال ما سيقالا وسخ دبي بدو قرتي كإسي نم دير دليدو قفا قرتي سيفود أو مشركون أما قربان مشركة وحرم قرتي حرام قد يجرى ذلك النكاح نكان دبرتين قرتي ديرتي ناموسا قبل دبرتي زنا قوتفودو ممنوع أوركا على المؤمنين الرتي حديث نكون آية نتون حديث أجايباتك حديث رواية قرتي بخاري رواية قرتي أبو داود أوديس أبان داوي أوديس ربي سبحانه وتعالى قرآن كيست يدو دبتيجر وانجي دبرتي ويتفوتن تزنان قون تفريندين قرن سيقول تفريندي دويسا غرتي قادما دويسا زنا يسي قدو هنك أمن صنفورا الزاني لا ينكه إلا زانية آية نتون آية جايبات بالله عليكم لا قربان تكو ناموسا قبو انت لغرتي ناموسا قمني فودون قبو
intalti naamusa qabdu gurbaa naamusan qabne heerumuun qabdu billah alaykum heerumuun qabdu waan jee rabbii subhaanahu wa ta'ala fi suuratul nisaa والمحسنات محسنات دبرتي حرائر ناموسا قبض تعدب قبض سيله غير مسافحات تزنان قول ولا متخذات الأخدان تقرتي فريندي اويست زنا يسيقو دخان كم صنفورا وفي سورة المائدة محسنين غير مسافهين محسنين تنزنان قوني غير مسافهين تفريندي قرتين اويست غير مسافهين يجون تزنان قون تقال تناموسا قبض تزنان قون فورا ولا متخذي أخدان تفريندي قرتين اويسا قادما دويسا خزينا يسيب قولو تنقامن زمانا خناني أركتا نمار كتا أكثر رغرتي كانتو أكثر موكنا بيكت لا دو الرامي خدوبة من قرآن خنا خيست أما كنت كوفيد بافوري في أفرتمي شن دورا بالله عليك إذا لا دو مه قل ما يوجد دردري قرتي فريندين كمنه دوبرتين فريندين كمنه نتكاتي في هذا الزمن سيقول وهكذا إذا دوبا ديرة مجرمة دوبرتي مجرمة ديرة زاني دوبرتي زاني ديرتي ناموسا قبدو دوبرتي ناموسا قبدو بربادجو حديث قرتي صحيح حديث قرتي إمام ترمذي في أبو داود أوديس في كتاب الجهاد في كتاب الجهاد كيست نسي اللي نقبا حديث جايبات حديث كان قرتي عن عمرو بن شعيب عن أبي عن جده قال وانجي كان رجل يقال له مرصد بن أبي مرصد كيف دقا دبيك عدي ماذا قربان دوران قادما قبا زمن جاهل ما قرتي قادما ولين قرتي فريند جي هاي سكولي في يونيفرسيتي في خنا شوفا ولله كتا وايدو ولله كتا دا كيف دو جلت هاي سكولي في يونيفرسيتي توبيا تكفا أكبر مصيبة بلا جايبا بلا ديما زنا قد آيشو سيقال ولا هاي سكوليز ولا يونيفرسيتي سنقوبان قرتي برانونو والقتايسي قندت همبيسي رقودا قندت همبيسي نتولچه بيك نتولچه إسانيس نينيس فتناسا تأجايبا تدقات فيدي إسانيس تيك توكي في سوشال ميديا را ولا نينيس ناني برسيسان إسان قرائسو سفان انجليشي تنبيخو سيقال خيسان قرائسو خدقري جئے گرتے إسان قرائسو دبلومان سا سيقال چفتی رکو جرا برسيسا بيرا رکو جرا براتا بيرا رکو جرا خفتنات تباسو فيدي گرتے ترگیم گرتے چنا हर गोडे करते सिस्टम आज जरा करते अला कुल्याल सिस्टम आज जरा there is something करते behind them जे काय करते मन जेवसन वो मधु वो मा करते फिल्म दु बांजर फिल्म आ जाएगा फिल्म अद्दा तो कोज फिल्म आरी फतो खून की जे हर चासे खून नहीं फुरता है चु सिर्फ गलती दुबीन सिर्फ गलती इधन दुबा खान रजुल युकाल له مرصد ابن ابي مرصد गुरबा जरा दुबा करते गुरबा مرصد ابن ابي مرصد का जामुतो وكان رجل يعمل الأسارة بوجيم توتا كان مكرة سيقولي مدينة جيسة حتى يأتي بهم المدينة مدينة في دايتو وكانت امرأة بغايا دبرتي غرتي منا غرتي منا قمنا دليدو تكاجرة تمكاني سي أنا كاجامت أنا كانتم فريندي ساتا دول ميقو دي دا كيفتو حديثة كان حديثة كورا حديثة جايبات سيقولي بكما توني ركو بر يسينو ركو دين تو بايجون بر يا مشكاتي بر يا جنكي يا هيرا كمان ديم تزينا كمس ديم تزينا فولا دورا زينا كمس هندينا كمان ينزدي كمان أنزدي سيقولي واتك أمي करते मुस्लिम ने सी किताब रब्बी करते कराने ईमान निंजिरू
baadiyyaan salaatan beeytu magaalaan salaatan beeytu sigale achi gizee gabbuutee imaanni si harkaa kuta waan biraa dhiisi egaa imaanni si harkaa kuta maal gartee asii gartee maal waan biraa itti buleeso dubbiin jabduudha kana duuba gartee anaaqaan fireendi isaa anaaqaa jaamti inni marsad ibnu abii marsad gartee makka gartee mana bunnaabeeti nagarree bunnaabeeti bunnaabeetiin si fuudhee barjaan bunnaabeetii fuudhee bareeddumi bunnaabeetiin si fuudhee barati jaan yaaki bunnaabeetii fuute yoo isiin toobattee onni ette dhiisi tidhiisii usi hojii jiraan sigale toobattee yoo isiin toobatte yoo durumaanuu daarekti gartee bunnaabeetii odoo isiin badii jirtu maaltu fuudhisiin jee odoo inni badii jiru maaltu fuudhisiin jee mee qasaa tana dhagee hadiisa kana dhaggeeffadhu wajolotti siif gala awoo zaan nu geesse asuma dhaabna boo asuma irratti hin dhaaba boru asirraa eegala nagayeetta assalaamu alaikum warahmatullah